إياك نعبد وإياك نستعين۔ میرے تمام پی ٹی I دے ٹائیگر دوستو، حلقہ این اے 186، میری تمام دوستیں کوں ریکویسٹ ہے کہ میں کوشش کریندا پیاں ہک ہک جا تے پہنچݨ دی، چونکہ ٹائم ساݙے کولوں تھوڑا ہے، ہر جا تے پہنچݨ میرا مشکل ہے۔ تے تساں مہربانی کرائے، اگر میں نہیں پہنچ سڳدا تے کوئی دوست ناراض نہ تھیسی۔ اے ساریں دی جنگ ہے، جہاد ہے، صرف میری نہیں، تہاݙی وی ہے۔ میری تہاکوں ریکویسٹ ہے، مہربانی کرو، تساں گھریں نہ ٻہو، تساں کمپین کرو، تساں آپ عمران خان ہو، میں عمران خان ہاں۔ اور لوگیں کوں ݙسو، انتخابی نشان ݙسو، اور اوندے بعد تساں لوگیں کوں آکھو کہ بھئی میکسیمم پولنگ بھگتواوݨی ہے۔ اگر انہیں سارے مخالفین نے اگر 10، 15% بے ایمانی دی وی کوشش کیتی، اگر ساݙی پولنگ زیادہ بھگتی پئی ہوسی تے اوندے وچ ساکوں فرق نہ پوسی۔ اگر ساݙا ووٹ گھٹ بھگتیا پیا ہوسی تے پچھے ساکوں اوندا نقصان تھیسی۔ اور ݙوجھی ڳالھ اے کہ جب تک ووٹ دا رزلٹ نہیں آندا، اوں تک تساں پولنگ سٹیشن نہیں چھوڑنا۔ اپݨے تمام خواتین کوں، بزرگیں کوں نشان دے بارے ولا ولا ݙسو، اتھاں ونڄ کے بھل نہ ونڄن۔ اوندے بعد جیڑھا تساں انتخابی نشان ہے، اوندے اتے جیڑھی مہر لاوݨی ہے، او وی ایسے طریقے نال لاؤ کہ جیلے اوکوں فولڈ کرو، مہر ݙوجھے پاسے نہ ونڄے، او ساݙا ووٹ ضائع کر ݙیسن۔ تساں ناں اور جتھاں مہر لڳی ہوئی ہے، اوکوں اوں طریقے نال فولڈ کراوݨے۔ اے ضرور ݙسائے، ورنہ ساݙے اکثر ووٹ ساݙے مخالفین ایں موقع توں فائدہ چا کے، بہانہ بݨا کے ساݙا ووٹ ضائع کریسن۔ ایندی ضرور احتیاط کرائے۔ السلام علیکم۔